الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا معين له ولا وزير له، ولا وزير له ولا مشير له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين، إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن، إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها، وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين، على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون. فصيح دهتم ورع عفيف، فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھ تو درود مصطفیٰ، صل علی محمدی، عقدہ کشا اے دعا، صل علی محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت لا شك محمد، أنت مصباح الصدور، أنت لا شك محمد، أنت مصباح الصدور۔ تر ہوئی باران سے سوکھی زمین، او تر ہوئی باران سے سوکھی زمین، یعنی آئے رحمت للعالمین۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ درس سیرت نبوی ءَ رب تعالی ءِ مہربانی و فضل ءَ مرچی مئے شمئے دیما 32می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے شمئے دیما پیش بوگا ایں۔ گوں رب پاک ءَ دعا ایں، رب ذوالجلال مارا صحیح و حق گوشگا مدد بکاں و نیکی و درستگی توفیق بداں۔ شمارا ہم صحیح معنی گپاں صحیح سمجھگ و صحیح عمل کنگے توفیق نصیب بکاں۔ اصل چیز تو عمل ایں، انسان عمل نیت گوش بداری، دہان گما گوش بداری، اشی ءَ چی سمجھگ نصیب بی، سمجھت گڑا عمل نصیب بی۔ تو ای واسطہ درستاں ساری مردم دہان گما گوش بداری، چریشا چی پد پدا عمل ہم مردم محنتا بکاں کہ ہرچی من زانی وتی زانت سرا عمل کئیں۔ بہرحال، چیزی حصہ چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہجرت واقعہ بیان بوگائیں۔ اور گوستگیں رندا عنوان میں شمے ادا سرا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم غار ثور سر بو گوں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گوما۔ اور اے دوئیں ادا سر بوتاں۔ واجہ بی بی خدیجہ والا لوگا چی سیدھا ابوبکر صدیق لوگا، ابوبکر صدیق رضی اللہ عنہ لوگا چی پشتی راہا چی شپ وہدا سفر کنان، سفر کنان داں کہ غار ثورا۔ وہی طریقہ غار ثورا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ و آئی خدمات، راہا آئی ہمراہی انداز، پیغمبر علیہ الصلوۃ والسلام کجام رنگیں خدمت، او ای دوست ما شما تفصیل گما اشکتگ اتاں۔ بار بار یکیں گپے دہرائینگ و دوبار و تکرار چی آؤکیں گپ ہم پش کپاں۔ تو ای واسطہ دیمی عنوان انشاءاللہ ہمیدا چی پدا شروع بی کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمراہی واجہ غار ثور آئیں۔ و ساری ما عرض کتگا کہ واجہ ادا سے روچہ داری غار ثورا، سہمی روچہ نو پدا واجہ سے روچہ چی بعد پدا نو مدینہ شریف راہا گیپت و درکے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمراہی، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہی، ہجرت سفر بابرکت جاری و ساری انت۔ راہا روان حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ عشق و پاک دامنی پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما محبت عجیب انداز۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چاری منی حبیب پیدل روگا انت۔ منی حبیب پاد زمینا ٹپ کنانا، چو مبی دشمن پادانی پداں گران بباں، واجہ در بگی جاں، چو کہ پلیتی نیت اشن داشتا واجہ قتل و جنگے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ محبت عجیب انداز ادا کن، محمد رسول اللہ بڈا کن، لکھو بی روان بی کہ اگاں ترونگل باں بلی منی پاد، اگاں تراول باں بلی منی پاد تراول باں، زخمی باں بلی منی پاد زخمی باں۔ دشمن اگاں درگیجاں گڑا بلی منی ابوبکر پداں درگیجاں، منا جنا و منی حبیبا را محفوظ بی بی، منی حبیب حفاظت بی بی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ محمد رسول اللہ حبیب خدا صلی اللہ تعالی علیہ وسلم آرا بڈا کاں و وت لکھو بی روان بی، زیادہ لکھو بوگ و روگ وجہ چیا یہ پاد ہم زخمی بان، تراول بن۔ اچ نگماری محبت اے رنگا انداز۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام راہا روان برزگی سرا اوشتی۔ واجہ برزگی سرا اوشتی، چکا دوبارہ ترینی۔ چکا ترینی چاری مکہ ءِ براہ گندی، مکہ ءِ جلوہ گندی، مکہ ءِ حسن و زیبائی گندی۔ واجہ ہمے خیال چست بی کہ مرچی من مکہ ءِ خوبصورتیں شہرا یلا کنگا اوں، اے جلوہ ناکیں براہداریں شہرا یلا کنگا اوں، روگا اوں۔ چونی بابرکتیں انوارات جاگہی من ایشی یلا کنگا اوں، روگا اوں۔ بدبختاں من مجبور کتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکا ترینی گوں مکہ نیمگا، یک نظری من مکہ شریفا چاری، دردانگیں خوبصورتیں سرمگیں چمانی گوما خوبصورتیں براہداریں دیار و شہرا چاری۔ ایشا چی بعد واجہ فرمائنی، واللہ رب ذوالجلال قسم، اللہ تبارک و تعالی قسم، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ نیمگا، نکہ نیمگا وتی چہرہ انور کتا، مکہ را گوشگائیں، اے مکہ شریف، تو اللہ ءِ بہترین زمین ئے، تو اللہ ءِ بہترین جاگہ ئے، وأحب أرض إلى الله، تو اللہ ءِ محبوب ترین جاگہ ئے، تو اللہ ءِ بہترین جاگہ ئے، تو اللہ ءِ دوستگین جاگہ ئے۔ ولولا أني أخرجت منك ما خرجت، رب ذوالجلال ءِ قسم، ترا چہ مردماں منا در کنگا مجبور مکتیں، ترا چہ مردماں منا در مکتیں، من محمد زندگی بر ترا چہ در نیتکگا۔ تو شہرے انچیں براہدارے کہ تئی زیارت کسی ءَ نصیب بہ بی۔ اور اگاں مردماں اے بدبخت منا مکشتیں، ہچ بر من در نیتکگت، ہچ بر من در نیتکگت۔ ایشی چی صاف ظاہر بو کہ چہ وطن ءَ اسلام ءِ حیثیت گیشتریں۔ تب جا کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ ءِ دوست بوگا باوجود پیغمبر علیہ الصلوۃ والسلام اسلام و دین ءِ خاطرا وتی جند ءِ حقیقی وطن ہم یلہ کنگا ایں۔ اے بیّن ثبوت ایں اے گپے کہ وطن ءَ اسلام ءِ دیما حیثیت نہیں۔ اولی حیثیت ہر چیز ءِ اسلام ایں۔ اسلام اعلیٰ و بالا ایں۔ چہ درساں ساری ترا اسلام ءِ خیالداری کنگی، رندا باقی چیزانی خیالداری بی۔ رندا باقی چیز کا، ہاں، اول نمبر اسلام ایں، اول نمبر اللہ ءِ احکام ایں۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ مکہ ءِ نیمگا دیما را تریں تو ہمے گو، اے مکہ، اللہ ءِ قسم ایں، تو اللہ ءِ بہترین زمین ئے، محبوب ترین زمین ئے، مردماں گندے منا در مکتیں، من در نیتکوں۔ ترا چہ مردماں منا در مکتیں، من در نیتکوں۔ اے وجہ فرما۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام غار ثور ءَ سر بو۔ غار ثور ءَ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عجیب و غریبیں خدمات من ساری ءَ گوستگیں رند ءَ عرض کتگ اتاں۔ تو بہرحال اشارتاً ما مختصراً گوشگا اوں تاکہ آؤکیں گپانی سمجھگ سہولت بہ بی۔ واجہ غار ثور ءَ شو، غار ثور ءَ مودا مردم پٹ لوٹ کنان، پٹ لوٹ کنان، داں کہ مردم یک پدگیری شواز کو، پدگیر ءَ شناورتاں غارے دپا کہ اے دوئیں ادا باں، پرد ادا روگا ہاں۔ بس ادا اتکاں، اللہ تبارک و تعالیٰ موکوا را حکم داتگا، موکوا ہم یک جالے بنائینتگا، موکوا تندے بنائینت، موکوے تندا را کہ مردماں دیست، ایشاں یقین نہ بو کہ غارے توکا مردم چون رو، ادگا مردمے بشتیں، ادگا موکوا تند نہ بستگا، کپودرا ایک نہ کتگا۔ و سر میں عرض کو کہ اللہ تبارک و تعالیٰ ہمے دوئیں کپودر جنگلی کہ ایشانا دوئیں پیغمبر اسلام حفاظت خاطر ایک کنگ پرمات، ہمے دوئیں کپودر، او مؤرخین فرمائیناں کہ مرچی ہمے کعبۃ اللہ شریف ءَ کپودر ہستیں، ہمیشانی نسل ئیگ، ہمیشانی نسل ئیگ کہ ہمے دوئیں کپودراں پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ءِ حفاظت ءِ واسطہ ای طریقہ مردماں ای تاثر دا کہ دا مردم نی، یعنی واجہ دفاع کنگ ءِ کوشش کو۔ اللہ تبارک و تعالیٰ گویا کہ ایشی انعام آئی شان ءِ کہ پیغمبر علیہ السلام ءَ وھدے کہ ایشی حفاظت کتا، لہذا ایشی زندگی بہترین سرزمین مکہ شریف ءَ، کعبہ شریف ءَ بوزی۔ آج تک کہ کبودرانا کس تنگ بھی نہ کنگا۔ تو بہرحال ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ءِ خطرناک جان نثارانہ انداز کہ وتی جان ءِ بازی لگائینت، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ ہمراہ بو۔ چمیشا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ءَ، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ءَ را ہمے گپ سر بو کہ مردم حضرت ابوبکر ءَ چہ منا بہتر سمجھاں کہ منی شان و فضیلت گیشتریں۔ اے گپ حضرت عمر رضی اللہ عنہ سر بو۔ حضرت علامہ ابن سیرین رحمت اللہ علیہ فرمائنی، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ءِ زمانہ چیزی مردمانی تذکرات گپ جنان، گپ جنان مردمانی گپاں چہ ہمے معلوم بوگا ہا کہ حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ ءِ شانا چی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ءِ شان مستریں۔ ای گپ وھدے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ءِ زانت ءِ توکا اتک و واجہ ہم معلوم بو۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ءِ یک شپیا چی حضرت عمر ءِ پوریں خاندان ءِ زندگیا چی شتریں۔ و حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ تعالیٰ عنہ ءِ یک روچے ہم حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ءِ پورے خاندان ءِ زندگی ءَ چی ہم بہترین۔ اے فرمائنتی حضرت عمر۔ اور پدا اے بھی گوشتی، کجام شپ، یک شپ ایشی زندگی انچیں ہستیں کہ شپ آئی حضرت عمر ءِ پورے زندگی، پورے خاندان ءِ زندگی بہترین۔ اور ایشی کرا یک زندگی ایشی روچے ہم انچیں ہستیں کہ آ روچ حضرت عمر ءِ پورے خاندان ءِ زندگی بہترین، پورے خاندان ءِ زندگی۔ تو بہرحال حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ شر پدا مانا کو، شر گوشت ہم، کجام شپ، کجام روچ، یہ بیانی ہم کو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمائنت، شپ تو ہما، شپ تو ہما کہ ہما خطرناکیں شپا کہ محمد رسول اللہ ءِ جنگ ءِ پروگرام بنت۔ آ شپ ءِ توکا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جنگ ءِ قتل کنگ ءِ پروگرام بنے۔ اے شپا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ بو، واجہ ءِ خدمت ءَ یارا نصیب بو، واجہ ءِ کارانی کنگ ءَ یارا نصیب بو۔ واجہ غار ثور ءِ توکا ایں، حضرت ابو بکر تہا خدمت کنگا ایں۔ حضرت عبداللہ ابن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ شپ ءِ تہاری بی، مکہ چی سفر کنان بی کہ غار ثورا تمامی مکہ والہانی پروگرامانی حالا داں کہ مرچی مکہ والا پلان پلان کارا کنگا ایں۔ مکہ والہانی حالان دیگا ایں۔ آئی چک حضرت عبداللہ ابن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ ورگ گرادی تیار کن، غار ءِ توکا کاری سر کن۔ ہم بی بی اسماء رضی اللہ تعالیٰ عنہا کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ءِ چک ایں۔ ورگ کارگا ایں۔ حضرت بی بی اسماء، آ ہم حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ءِ چک۔ ای طریقہ حالاں کارگا ایں، شپا من چیرکائی، شپا من تپے تہاری بی، کیتیں وتی ابا جانا را، وتی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را مکہ ءِ حالاں داں و پدا شپے تہاری واپس رو، پدا شپے تہاری واپس رو۔ اور ای طریقہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آزاد کت ہمیں غلام عامر ابن فہیرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ آ ہم سجہیں روچ آ دگہ شوانگانی گوما وتی پسے گوناں، پساں چارینی، آ دگہ شوانگانی گوما یک جاگائیں۔ وھدے کہ واپس یا بیگاہ آہگے کہ نمبر بی، وتارا گوں پساں دور داری، وتارا وت پشتا کن، آ دگہ شوانگ دیما ہاں، شوانگ روان کہ گار و باں، شپے تہاری بی، پساں زوری کیتیں، گارے دپا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا تازیں شیر دوشی دن کہ بیا ایشاں نوش فرمائنے۔ و پدا وھدی کہ بانگا چی ساری، گورباما چی ساری ساری، رژنائیا چی ساری ساری، پدا واپس رو، وتی قدمانا ہم چیر دیاں کن، وتی نشانانا ہم گار کناں کن، تاکہ مردم شک مکناں اور ای طریقہ پیغمبر علیہ السلام را نقصان مدیاں۔ اے ہم خدمت عامر ابن فہیرہ۔ اور من ساری عرض کتگا کہ واجہ یک شخصی کرایہ سرا زرتگا کہ ما ترا مزدوری دیاں، تو مرا یک انچی راہی مدینہ شریف ببر کہ عام راہی نہیں۔ آ مردم کہ عبداللہ ابن اریقط، عبداللہ بن اریقط غیر مسلم، مسلمان نیا، لیکن با اعتمادیں شخصیا، خیانت تی نکو، با اعتمادا، ای واسطہ واجہ مزدوری واسطہ زو۔ ایشی چی بھی من ساری عرض کتگا کہ ظاہر بو کہ غیر مسلم پہ مزدوری کار کنگا معتمدیں شخصی بھی ہم جائزیں، ایشی گنجائش است۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام آئی ءَ بطور مزدوری دا، ما ترا انچو مزدوری دیاں، تو می ہمراہ بو، مارا سفر ہجرت کنائیں، اور انچی راہ یا ببر کہ آ راہ عامی راہی مبی۔ ادا واجہ زی غار حرا، غار ثور توکا نشتگاں۔ آنے مگا مکہ والا اعلان کتا، ہر کجا مردمی محمد الرسول اللہ تن مبارکہ بیاری، چاہے زندگی بی شر یا کہ مرگ حالتا بی شر، ہر حالتا زندگی کاری تی ہم آئی 100 اشتر انعام، جتگیں و کشتگیں حالتا کاری تی ہم آئی 100 اشتر انعام، حق کاری تی انعام رسی۔ آنے مگا مکہ شریفا ای اعلانی، مردم پٹ لوٹاں ہم۔ اور ایشان آس لگتا میں توکا چی چونے درت کشتا و نہ دیستا۔ اے دما بتاچ، ہا دما بتاچ، انعام مقرر خدا کا کاری تی 100 اشتر انعام۔ اور اے طریقہ واجہ حکمت و بصیرت گوما، چون خوبصورتیں زبردست طریقہ۔ چہ اگاں ڈائریکٹ مکہ چی درت کا، ڈائریکٹ بشتے مدینہ، ایشان ڈائریکٹ پدا نگرا کتا، ڈائریکٹ گتگتیں۔ واجہ چی انداز اختیار فرمائیں، یا بر غار ثورا، آ بھی ڈائریکٹ سفر بھی نا۔ سے روچا مودا تک بو، ادا پٹان، اودا پٹان، مدینہ سجے راہاں پٹتا گندگ نبی۔ اس کو مدینہ کے نہیں چو گندگ۔ و پدا واجہ ادا چی سیمی روچے سفر مدینہ شریف نیمگا ما وھد شروع کو کہ مردماں واجہ پٹک دم بو۔ ایشاں ہمت کو کہ نو گندگ نبی۔ نو اترو پدن کپتا ادا، سنگو درد کشت چیروکائی۔ بلائیں سہولتی بوئی، بلائیں حکمت عملی ہے۔ بہرحال، میں عرض کنگا ہتوں کہ اے بارہا اللہ تبارک و تعالی قرآن شریف ہم نازل فرمائیں۔ قرآن شریف آیت توکا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ شان بیان کو۔ اور عام مردم کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ منافق سمجھان، نعوذ باللہ، کہ آمی گوشاں کہ ظاہرا تر مسلمان کتگی اور حقیقت مسلمانی نبوتا۔ آہانی چمانی پچ کنگ ءِ واسطہ رب ذوالجلال ءَ قرآن مجید ءِ آیات ءِ توکا، سورۃ التوبہ ءِ توکا اللہ تبارک و تعالی صاف و پدر واضح طورا بیان فرمائیں۔ و حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ فضیلت و شان و منقبت یک انچی اندازے بیان فرمائیں کہ پوریں امتا را آئی عشر و شیر ہم نہ رسی۔ ہاں، ہیچ کسی وڑیں شانی بوت نہ کن، سوائے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ شانا کہ رب ذوالجلال قرآن مجید ءَ اے انداز بیان فرمائیں۔ ودی کہ قرآن آیتاں آئیے احترام را بیان کو، آئیے فضیلت را بیان کو، آئیے خدمات را بیان کو، پیغمبر ماہیت را بیان کو، پیغمبر رفاقت بیان کو، تو ایشی خلاف گپ جنگے ہچ قسم گنجائشی نہ بچتا۔ و لہذا ہر کجا مردمے شک بکن، آئی جندے شک ءِ توکا بھی شک ماں، آ مسلمانی نہیں۔ اس تا قرآن منکریں۔ قرآن کہ ایک ہستی شان بیان کتا تو نہ مننے، گڑا قرآن آیتا نہ مننے۔ و کسی قرآن آیتا نہ مننی، آئی مسلمانی نہیں۔ مسلمان ہما قرآن آیت ہم بہ مننی۔ قرآن سر اقرار کنوک بہ بی، اعتراف کنوک بہ بی، قرآن آیتاں منوک بہ بی، مسلمان ہم آئی گوش۔ یکی کہ قرآن نہ مننی، آ مسلمانی نہیں۔ لہذا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ شان را رب ذوالجلال قرآن شریف توکا بیان فرمائیں۔ تو آیت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ شان آئیں۔ چمیشا فرمائنی روایت کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دیما سورۃ التوبہ وانگ بو۔ اے آیت کریمہ رسے، الا تنصروہ فقد نصرہ اللہ۔ اے آیت کریمہ وہدے کہ رسے، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گریوگا لگے۔ اے چماں چی ارس دراتک۔ و گریوگا لگے، گوشتے، رب ذوالجلال قسم، اے آیت جو ایک بارہ گپ جنگائیں منو، و اللہ ہمیں گوشگائیں کہ اذ یقول لصاحبہ، ہما وہدا کہ وتی ساتھی را گوشگا ہا، ای گپ کہ واجہ اللہ جتا، ساتھی من بوتگوں محمد رسول اللہ ہمراہ۔ دشمناں بھی منتا غار یار حضرت ابوبکر، دوستاں بھی منتا غار یار ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ یہ ٹیما کہ واجہ ہجرت درات کی واسطہ واجہ ہمراہ صرف صرف حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ، اے مشکل وہدا ہمراہ کو۔ اور اے گپ قابل غور ہیں۔ ہمراہ مردم اے وڑیں کہ رازی سفری بہ بی، جان خطرہ بہ بی، اے وڑیں ٹیما مردم لچہ وتی ہمراہ، پکائیں مردم وتی ہمراہ۔ اگاں حضرت ابوبکر صدیق نعوذ باللہ، نعوذ باللہ منافق ببوتیں، تو پیغمبر علیہ الصلوۃ والسلام چون وتی ہمراہ کتگ؟ اور اے بھی گپ نہیں کہ پیغمبر منافق پجا نیاورتگاں۔ اللہ قرآن گوشتا، حضرت پیغمبر علیہ الصلوۃ والسلام منافق وتی نشانیانی ذریعہ پجا آورتگاں کہ فلانی منافقی، فلانی منافقی، فلانی منافقی، سجیں لچ و منافق رب تعالی یا یک سجیں پیغمبر علیہ السلام را گوشتگاں گو۔ اگاں ایچو منافقانی نشانی معلوم بوگا باوجود و پکا واجہ را ہما کہ منافق بوتا، واجہ یقین بوتا کہ منافقی۔ اگاں پیغمبر علیہ الصلوۃ والسلام اے گپ زانگا باوجود کہ اے منافق انگا ہمراہ کتا، او اے بھی مشکلیں سفرا، اے وہ ہچ قسم سمجھداری نہ بی۔ نعوذ باللہ پیغمبر علیہ الصلوۃ والسلام سرا اعتراض بی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نبیانی سردار بوگا باوجود ادا اے وڑیں کاری کتا کہ مشکل ٹیمبا لچی ہمراہ کتا، نعوذ باللہ۔ تو اے غلط، اے بالکل غلطیں گپے، فاسد گپے، اور اے لعنت مستحق ایں وڑیں انسان کہ قرآن منکر بہ بی۔ بہرحال، من عرض کو کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہمراہی پیغمبر علیہ السلام ءِ، اے مشکلیں سنگین حالت وہدا، اے بین دلیل ایں حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ عاشق صادق بوگے۔ عاشق صادق بوگے، محب با اخلاص بوگے، پکائیں یکتائیں یک نشانی کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رب پاک پکائیں متقی و پرہیزگاریں بندیا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پکائیں عاشقیا۔ تب جا کہ اللہ تبارک و تعالیٰ آئی ہمراہی پیغمبر علیہ الصلوۃ والسلام آئی ہاں وتی ہمراہ کو، آئی غار حرائے وہدہ، مشکل وہدہ۔ دومی اگاں پیغمبر علیہ الصلوۃ والسلام خلاف واقعی مخالف اگاں بدبختی مردمانی گپ اگاں منگ بہ بی، ہمے گوشگ بہ بی کہ ابوبکر صدیق رضی اللہ عنہ نعوذ باللہ پیغمبر علیہ السلام گوما اگاں پکا نہ بوتا، اے چی نشانیاں؟ غار حرا تو اشکوں واقعہ، ایشاں مردم چاری، اے لچی مردم، کوام کار لچی مردم نشانی ایشانی توکا کہ تو گوشے کہ نعوذ باللہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ شانہ وڑی سبکی گپ در کن۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مساری عرض کو کہ غار حرا چی برزا لکپگ، غار ثورا، جبل ثور سرا لکپگ۔ مورخین نوشتہ کتا انو ایش سرا لکپگ، اے غار ثور سرا 1.5 گھنٹہ لگی۔ تو اندازہ بھی جن۔ انو اے گھنٹہ و نیم خالی پیدل لکپگ باوجود راہ ما صافاں برابر۔ آ ٹیمبا نہ راہی، نہ رندی، نہ سفر جنجال، مشکلات، انچو پیدل سفر۔ کنٹگانی تہا، تہاری توکا، ای سر، چی سر، کوہ سر لکپگ تئی دل چی آسان کارے۔ اور پدا اے مشکل در مشکل، ابوبکر صدیق رضی اللہ واجہ بڈائیں سفرا لکپگائیں۔ چونی مشکل کافی۔ ادھر کوہ سر لکپگ پیدل چچو مشکل ایں۔ یکی بڈا بہ بی لکپے گیشتر مشکل۔ انچو جنجال برداشت کنگا ایں۔ تئی دل چی لچ نشانی ما۔ اچھا، غار ثورا کہ واجہ رو، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ واجہ تو برے مرو، مر رہی صفائی کن، فل صفائی کن۔ ایشی چی بعد واجہ رو، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سجہیں اونڈانا، وتی پشکا دری، وتی گدن دری، اونڈانا بند کنا بی تاکہ زہریلیں جانوری در میں یک اونڈی بچی گد ختم بو۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ واجہ لوٹائینی، گارا توکا صاف کن، واجہ وپسی آرام کن، واجہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کوٹا وابیں، و پیغمبر علیہ الصلوۃ والسلام وابیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یکیں بچتگیں ہونڈاں وتی پادے پوزاں پیداری۔ اگر چیزی در کے وڑ منا ڈنگ بجے، منی حبیب تکلیف برسے۔ و من ساری واقعہ تفسیر گوں بیان کتا کہ مارے ڈنگ جاں اور ای چکا واجہ تکلیف بوگا ہم برداشت نہ کن، او کوکار ہم نہ کن، جاک ہم نہ کن، حرکت ہم نہ کن، ہر سی در کن واجہ سر رچا، واجہ نو ابا پات کے کہ ابوبکر چیا گیوگا ہے۔ ای طریقہ حضرت پیغمبر علیہ السلام تی لعاب مبارک ہاں، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ پادا جاں، ای طریقہ وش بی تکلیف گار بی۔ تو ای طریقہ، ای کل ایشانی توکا چی لچی نشانی، ایشانی توکا چی نفاق نشانی۔ اگاں واقعی گپ اگاں مخالفینانی راست بہ بی، تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بلائیں موقع رستگا واجہ جنگے۔ ای ٹیما کہ کافر و مشرک واجہ گار دپا کہ اتکتا، ای ٹیما بلائیں موقع یا کم موقع گان ایشان آواز بداتی، شیش کتگا، اتکتا، گار توکا اتکتا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ای ٹیما بھی اش نکو۔ اگاں واقعی واجہ دشمن بوتی، نعوذ باللہ، تو ای ٹیما ای کافر کہ اتکتا، اشنا حالی داتگا، واجہ را ایشانی دستا داتگا تی، رازی پدر کنائینتگا۔ پورے لوگ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ہوئے، پیغمبر علیہ الصلوۃ والسلام خدمت لگتا، واجہ خیالداری کنگائیں، نانے ذمہ داری، آپ ذمہ داری، اور ڈنے حالتانی سر کنگے ذمہ داری، درس پورے خانہ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گونی تمام خدمتانا نصیبی۔ اگاں ایشانا ہرچی کنگی بوتی کتے کتگا، پیغمبر علیہ الصلوۃ والسلام نعوذ باللہ پہ دشمنی ہرچی کتے بکتے کتے کتگا، لیکن اے پکائیں عشق اے نشانی اتاں کہ ایشاں ہچ رنگا واجہ تکلیف را برداشت نہ کو، ہچ قسمہ خیانت نہ کو۔ ہر رنگے خیالداری کو حضرت پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ۔ تو بہرحال اللہ تبارک و تعالی قرآن شریف توکا فرمائینتا کہ الا تنصروہ فقد نصرہ اللہ۔ اے بلائیں دھمکی، بلائیں عتابے۔ رب ذوالجلال فرمائنگائیں، الا تنصروہ فقد نصرہ اللہ۔ او مسلماناں، اگاں شما منی حبیبا مدد مکنے، او انساناں، اگاں شما منی حبیبا مدد مکنے، شے مددگار من رب پاک وتم۔ اگاں منی حبیب خیالداری شما مکنے، وتی حبیب خیالداری وت کئیں۔ اگاں شما منی دوستارا مدد مکنے، وتی دوست مدد کنوک من وتوں، وتی حبیب مدد کنوک من وتوں۔ آئے معین ہم منوں، آئے مددگار ہم منوں، آئے یار ہم منوں۔ رب ذوالجلال فرمائنگائیں، او مسلماناں، اگاں شما منی حبیب مدد نہ کنے، تو رب ذوالجلال آئی را ہما ٹیبا مدد کو کہ ہما کافر و بدبختاں چہ مکہ شہرا آئی را در کو۔ مکہ شہرا چی در کو، آ ٹیبا ہم رب ذوالجلال آئی را مدد کو۔ چمیشا حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائنی، اے رب ذوالجلال یک انچیں دھمکی، اے دھمکی و عتاب توکا پوریں دنیا مانے سوائے ابوبکر صدیقا۔ درستاں رب دھمکی دیگائیں، شما اے مدد مکنے، من وتی مدد کئیں۔ لیکن ابوبکر دھمکی مان نہیں گو، پرچا وت ہمراہیں، وت ہمراہیں۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت حسن بصری رحمت اللہ علیہ واجہ فرمائنا کہ اگاں رب ذوالجلال اے عتاب توکا پوریں دنیا مانے سوائے ابوبکر صدیق شانا، کہ وت واجہ ہمراہیں۔ و اللہ درستاں گوشگائیں، شما اگاں مدد مکنے، وتی حبیب وت مدد کئیں۔ ہما ٹیمبا اللہ آئی را مدد کو، آ ٹیمبا کافراں در کو۔ اللہ خصوصی مدد تئی شامل حال بوتا۔ کافراں پروگرام بنائیں کہ من جنن نہیں، واجہ اللہ حال دا۔ اللہ تبارک تعالی واجہ حال دا کہ بھئی مچی تو شپ بستر سر ما واپس دگری واپن تو درا برو۔ حضرت علی واپن تو واجہ اللہ، اللہ مددتانی گو ما درت شو، شن دی ما درت شن دی۔ یہ اللہ مدد کتا ہے۔ معین و مددگار بو۔ رب ذوالجلال مدد پہ کسیا بیا ہاں۔ پوری دنیا یک جگہ بی بی کس را نقصان دات۔ تو بہر اللہ تعالی فرمائیں کہ الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا۔ کافراں پیغمبر علیہ الصلوۃ والسلام ہما ٹیمبا کہ در کو، آ ٹیمبا ہم اللہ تبارک و تعالی مخصوصی مدد پیغمبر علیہ الصلوۃ والسلام گوما شامل حال بوتاں۔ رب ذوالجلال خصوصی نصرت آت، رب پاک خصوصی مدد ہما ٹیمبا آت کہ آ ٹیمبا بدبختیں کافراں پیغمبر علیہ الصلوۃ والسلام را در کو۔ و اللہ بھی فرمائیں ثانی اثنین۔ غار حرا ءِ واقعہ ما سارے ہو، اللہ تعالی آیت بیان کتا۔ الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین۔ اگاں شما منی حبیبا مدد مکنے، آئی مددگار منو، ہما وہدا یرا ما مدد کو کہ اللہ آئی را بدبختی کافراں چہ مکہ در کو۔ دوئے توکا دومی، ثانی اثنین، دوئے توکا دومیا۔ اے ٹیمبا آئی سفرا واجہ ہمراہی کس نیستا سوائے ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ یکی ابوبکر صدیق رضی اللہ عنہ، یکی پیغمبر علیہ الصلوۃ والسلام جند۔ تو ای بوتن دو، دوئے دومی محمد رسول اللہ، دوئے دومی ابوبکر صدیق رضی اللہ عنہ، دے کس نے۔ اول اگاں ابوبکر صدیق ہیں، گڑا دومی محمد رسول اللہ ہیں۔ اگاں اولی محمد رسول اللہ ہیں، گڑا دومی ابوبکر صدیق ہیں۔ دگہ کس نے سوائے اللہ۔ صرف ہمیں دوئین۔ مخالفین و معاندین ہم منتا ای گپ کہ غار یار، یار غار حضرت ابوبکر صدیق، غار سفر ہمراہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ ای گپ دشمن بھی منتا، دوستا ہم منتا، دشمن ہم منتا۔ ٹیم دے کس نیستا۔ ثانی اثنین حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ شان اللہ تعالی بیان فرمائیتا۔ چمیش یک رندی حضرت پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت حسان رضی اللہ تعالی عنہ را گو، اے حسان، تو ابوبکر بارہ بر شعر میر لکھتا، شعر میر گوشتا این؟ فرمائیتی، جی ہاں، من گوشتا۔ حضرت ابوبکر شانہ من گوشتا، چیزی من گوشتا، واجہ را پدش کنائیتی، واجہ ای شعر من گوشتا۔ تو بہرحال، ثانی اثنین، دوئے دومی۔ او ما ہمے عرض کو کہ اے سفر ءَ چونکہ صف و صفی دوئیں شخص اتاں، دوئیں ہستی اتاں، ایشی چہ علاوہ دے کس نیستا اے واسطہ، یکے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، یکے پیغمبر علیہ الصلوۃ والسلام، رب ذوالجلال خصوصی نصرت و مدد ایشانی واسطہ آتک۔ اذ ہما فی الغار، ہما وہدا کہ دوئیں غار توکا اتاں، دوئیں کے کے آں؟ یکے محمد رسول اللہ، یکے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ۔ دوئیں غار توکا اتاں۔ اے ٹیما پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ گوما غار توکائیں، مردم کاہاں، مردم پداں گران گران غار دپا کاہاں۔ اور بس ہمی چکا کہ سر بکشاں، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ پریشان بی، غمزدہ بی، اور وہ سک بے قرار بی، گوشگا لگی، نصیب دشمناں، اگاں تو اے حبیب جنگ ببے، پوری امت ہلاک بو۔ اگاں من جنگ ببی، یک مردمی مو، اگاں تو جنگ ببے، پوری امت ہلاک بو۔ حضرت ابوبکر صدیق غمزدہ بو، بے انتہا غمزدہ بو، پریشان بو۔ اللہ تعالیٰ یہ انداز بھی بیان فرمائیت قرآن تو۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کوان شان ہر ارادہ رب تعالیٰ بیان فرمائے۔ اذ یقول لصاحبہ، ہما وہدا کہ وتی ساتھیارا گوشگا، وتی ساتھیارا گوشگا۔ صاحب صحابی، چمیشہ فرمائنا کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ واحد صحابی کہ آئی صحابہ بوا قرآن بیان کتا۔ قرآن گوشتا واقعی صحابی، واقعی صحابی قرآن گوشتا۔ لہذا ایشی را کسی پکائیں صحابہ مہ منی، ایشی فیصلہ وت شما بکنے کہ قرآن آیتا نہ منی، قرآن آیتا کہ نہ منی یا مردم مسلمانی دے۔ قرآن گوشتا اذ یقول لصاحبہ، ہما وہدا کہ وتی ساتھیارا گوشگا۔ ساتھی کہیں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، ای گپ شما وت ہم مننے کہ دے کس نے آئی ہمراہ آئی ٹیمبا، کس ہمراہ نیست آئی ٹیمبا سوائے ابوبکر صدیق ءَ، اے گپ شما ہم مننے۔ وھدی کہ اللہ گوشگا ایشی ساتھی، ایشی صحابی، قرآن وھدی کہ ایشی صحابیت بیان کتا، ایشی لہذا ہر کجا مردمی اے صدیق اکبر صحابیت منکر بی بی مسلمان نہیں۔ ای واسطہ کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صحابیت قرآن بیان کتا، قرآن یہ صحابیت را بیان کتا۔ تو کسی اگر صحابیت مہ منی ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، قرآن آیت ہاں منکریں، و قرآن آیت منکرے تو واضح حکمی کیا چونی۔ تو بہر اللہ فرمائیت، اذ یقول لصاحبہ، ہما وہدا وتی ساتھیارا گوشگا، لا تحزن ان اللہ معنا، تو غمزدہ مبو، اللہ میں گوما گوننگ۔ لا تحزن، تو غمزدہ مبو، ان اللہ معنا، اللہ میں گوما گوننگ، اللہ میں گوما گوننگ، تو چیا پریشان ہے؟ حضرت ابوبکر صدیق ممی عرض کو نا کہ غمزدہ بو، وھدی کہ ایر اندازہ بو کہ نوں مارا مردم گنداں، پیغمبر علیہ الصلوۃ والسلام مردم بگنداں، دشمن اتکگیں سرا و سر بکش مارا گنداں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے تو غمزدہ مبو، لا تحزن ان اللہ معنا۔ تو غمزدہ مبو۔ اللہ تبارک تعالیٰ غار حرا ءِ حلوت و گپا نبی وتی قرآن شریف مان کو کہ صدیق اکبر ہم عشق انداز، محمد رسول اللہ ہم تسلا انداز کے زبان یک دست چیچی گپ درت۔ یہ ہم قرآن مجید بیان فرمائے۔ یہ پکائیں عاشق صادق نشانیاں کہ قرآن آئی انداز بیان کتا۔ یہ عاشق صادق نشانی بن۔ بار اللہ تعالیٰ فرمان، لا تحزن، تو غمزدہ مبو۔ چہ یکی اشا غم، یکی اشا خوف، شمردم بسم۔ غم فراق یار، دوستا چی جدائی برداشت نہ کنگے نامیں۔ خوف، وتی جان خطرہ و خوف۔ اچھا، دشمنا کہ دے گپ کے نہ رستا، نو اعتراض ہمیں دا بنائتا کہ حضرت ابوبکر صدیق ترستا، نعوذ باللہ۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خوف زدہ بوتا۔ بھئی، خوف کنگ، ترس کنگ انسان مزاج و طبیعت و رمانی۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اژدہا دست لٹ وھدی اژدہا بنے، دست عصا وھدی کہ اژدہا بنے، خوف کنگ لگے، ترسگ لگے، ربا چی فرمائے، لا تخف، مترس۔ خوف مکن۔ خوف مکن۔ تو ایشی چیز صاحب زاہو ترسگ عجیبی چیزی، پیغمبر ترسی، پیغمبر وڑ ساتھی ہم بترسی، خوفی چوی بلائیں گپی نہ بو۔ یہ انسان مزاج طبیعت و رمانے۔ خوف انسان تبان مردم توکا مانی، اے بھی نہیں۔ بزدلی اے بھی، لیکن انچو خوف کنگ جو فطری اے بھی انسان توکا، فطری کمزوری کہ انسان بس خوف کن۔ البتہ بزدلی اے عیبے، اے گناہے ہم۔ بزدل مبی مردم، دلیر بہ بی، لیکن خوف مکن مردم۔ تو بہرحال یکے خوف، یکے غم۔ خوف وتی جندے جانے گی، من نقصان تہا مروی۔ غم کہ غم فراق یار، حزن گوشن غما۔ اللہ تعالیٰ فرمان، لا تحزن۔ حضرت ابوبکر غمزدہ بوگا، واجہ فرمائیت، اللہ فرمائیت کہ ابوبکر صدیق را رسول اللہ فرمائیت، لا تحزن، تو غم مکن۔ حضرت ابوبکر فکر ایشا، او صاف صاف وتی گپی بیجا، اے منی حبیب، اے سر اتکگاں گارے دپا، اگر سر بکشاں مارا بگنداں، من جنگ بہ بی یک مردمے مو، اگر تو جنگ بہ بے پوری امت ہلاک بو۔ ہمے غم وجہ چی حضرت ابوبکر غمزدہ بو، فراق یار وجہ چی غمزدہ بو۔ ہمیشرا اللہ غمی قرار دا، ہمیشرا اللہ حزنی قرار دا، خوف نہ گو کہ ابوبکر اگاں ترسگائیں وتی جانا نا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام جان اقدس ہے، آئیے جسم اطہر فکرائیں کہ ایرا تکلیف کو زند مرسی، یا آئیے فکرائیں، وتی فکرا نہیں۔ اگر خوف کنگائیں، گڑا خوف کئی واسطہ کنگائیں؟ اگر واقعی ترستگی، یا کسی ترستگی، ترسگ کسی بلائے گپی نہیں کہ انسان مزاج و طبیعت اور مانی۔ اگر واقعی ترستگی، تو ای ترسگ کئی واسطہ بوتا؟ حضرت پیغمبر علیہ الصلوۃ والسلام جان حفاظت خاطرہ کہ آئی را ہچ تکلیف مرسی، آئی را کس نقصان کس مدن۔ یہ خاطر بوت، نہ کہ وتی جند ذات خاطر۔ ہر وقت او قرآن شریف جو بیان کو تھا، حضرت امامی عرض کو کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وقت کہ عصا بلائیں ماری بنے، و اللہ تعالی حضرت موسیٰ علیہ السلام خوف کرنے لگ گئے۔ مزاج و فطری طورا جو طبیعی طورا انسان خوف مانے۔ تو خوف کنگا لگے، اللہ تعالیٰ فرمائے، لا تخف، تو خوف مکن، یعنی لا تحزن۔ پرچہ ادا خوف وتی جندے جانے گا کہ مار منا موا، مار من جندا نقصان مدن۔ لیکن اودا اللہ تعالیٰ چونگو لا تخف ان اللہ معنا۔ گوشت لا تحزن ان اللہ معنا، تو غمزدہ مبو، وتی یار یلہ بدے فکر مبو، یار تر یلہ نداں، ہچ کس تی یارا نقصان دات نکن۔ فراق یار، یار جدائی فکرا مبو۔ رب ذوالجلال انتظام کتا، ای دنیا کوشش بکنا ناکام با۔ ہرچی بکنا بس ناکام۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام حفاظت وعدہ رب ذوالجلال فرمائیتا۔ و چمیش اللہ فرمائیت، ومکروا ومکر اللہ، یا مکر و تدبیری اللہ کنگاہا، یک تدبیری اللہ ذوالجلال کنگاہا، یک تدبیری بدبختیں کافر کنگاہا تن۔ او ہر وحدا کامیاب بی ہما تدبیر کہ رب ذوالجلال بی۔ ہر جگہ دو تدبیر کہ اتکا، کامیاب بوتا ہما تدبیر کہ رب ذوالجلال بوتا۔ کامیاب بوتا ہما تدبیر کہ رب ذوالجلال بوتا۔ اور ناکام بوتا ہما تدبیر کہ مخلوق بوتا۔ مخلوق مکر ہر وحدہ ناکامی بوتا۔ صورتا نقشہ اعتبارا کامیاب بوگائیں، لیکن اللہ تعالیٰ اسبابانی توکا بھی ارا ناکام کتا۔ یک تدبیری نمرود، یک تدبیری ابراہیم علیہ الصلوۃ والسلام، یک تدبیری نمرود کہ حضرت ابراہیم ما آس تہا بسوچی، یک تدبیری ما رب ذوالجلال کہ ابراہیم علیہ السلام آس تہا ہم سلامت بی بی۔ کامیاب کجام بو گڑا؟ رب ذوالجلال تدبیر۔ یک تدبیری ما عرش برینا بوگائیں، یک تدبیری ما سرزمینا بوگائیں، کامیاب بی ہما تدبیر کہ عرش برینا بوگائیں۔ ہمی طریقہ یک تدبیری ما موسیٰ علیہ الصلوۃ والسلام حفاظت، یک تدبیری ما بدبختیں فرعون، یک تدبیری عرش برینا حضرت موسیٰ سلامت بی بی، یک تدبیری ما سرزمینا حضرت موسیٰ جنگ بی بی، کامیاب بی ہما تدبیر کہ عرش برینا انت۔ یک تدبیری ما حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کہ رب ذوالجلال ما عرش برینا کنگائیں کہ عرش برینا حضرت عیسیٰ ما سلامتی برگ بی بی، یک تدبیری ما سرزمینا بوگائیں، لہذا مرچی کامیاب بی ہم ہما تدبیر کہ عرش برینا بوگائیں، حضرت عیسیٰ را کس جت نکاں، زندگ و سلامتی ما عرش برینا آسمان رو۔ یک تدبیری ما محمد رسول اللہ حفاظت عصمت، یک تدبیری ما سرزمینا بدبختی ابو جہل و آئی پارٹی مردمے کہ محمد رسول اللہ قتل بی بی، یک تدبیری ما عرش برینا کہ محمد رسول اللہ حفاظت بی بی، لہذا کامیاب بوگائیں مرچی ہم ہما تدبیر، انچو کہ رب ذوالجلال کوہنیں عادت مبارکیں، ہم مرچی ہم ہمی انداز ظاہر بوگائیں کہ رب ذوالجلال ناکام کا ہما تدبیرا کہ سرزمینا ایں، کامیاب و رستگار کا ہما تدبیرا کہ عرش برینا ایں۔ رب ذوالجلال مدد فرمائے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ای طریقہ حفاظت کو۔ بہرحال حضرت مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ، دارالعلوم دیوبند بانی و مبانی، واجہ فرمائینی کہ ای جملہ ہی پیغمبر حضرت ابوبکر صدیق پکائیں مردم بوگے، سچائیں مسلمان بوگے نشانی کہ اللہ لا تحزن گوشتا، لا تخف نہ گوشتا۔ اے بس امی گپ ہی، اے گپ ہی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ سچائیں عاشق صادق بوگے بین و واضح نشانی کہ آئی پکائیں مسلمانی و اتقا بوگ جو نیمروچی روچ پیما پدریں۔ کسی اگاں چپچل اگاں روچا نگندی، روچے گناہ نہیں۔ چپچل اگاں روچا نگندی، روچے گناہ نہیں۔ روچ و درت کا آ کہ نگندی، بس جندہ وتی ملامت کا چیا نگندے تو۔ تو بارا رب ذوالجلال واضح کتا، واضح بیان ہم کتا، صاف و صلاح کتا مسئلہ ہارا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ یک عاشق صادق انسانی، مقبولی اللہ بندئی، تمام انبیاء ہاں چی بعد حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نمبر۔ وہ فرمائنا کہ یا اللہ تعالی، یہ جو فرمائے، اذ یقول لصاحبہ، تو کا یہ گپے ہم راز مانی کہ پیغمبر علیہ السلام چی بعد اولی خلیفہ حضرت ابوبکر صدیق بی بی۔ اے ہم اشارہ مانیں گو کہ بادشاہ ساتھی بادشاہ خلیفہ بنی، ہما کہ بادشاہ خصوصی ساتھی بی، ہما پدا یہ خلیفہ و نائب بنی۔ لہذا محمد رسول اللہ چی بعد ہمیں انسان حقدار ہیں کہ اشیارا بنائینگ بی بی، مستر واجہ کنگ بی بی۔ من تو میں عرض کو، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمانی، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ یک شپی و یک روچی حضرت عمر پوری خاندان زندگی چی بہترین۔ اور شپ ہما کہ ای غار حرا ای طریقہ قربانی دا و گوازینتے، روچ کجام؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی، روچ ہما کہ آ روچا دو جہان سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات کو۔ دردانگیں نبی وفات کو، صحابہ کرام بے انتہا غمزدان، گریوگ و زارین، پورا مدینہ جنین و مردین، کسان مزان، پیرین جوان، درس وتارا چورا سمجھگا۔ مے حبیبا وفات کتا، یک نشد دو شد، اے مصیبت گوما گوما، اے ترندیں مسئلہ گوما گوما، دومی دگہ مسئلہ پیدا بو، لہتے مردم پادات، ما نماز کنن، زکات ندیان، چیزے مردم پادات، ما زکات نہ منن، چیزے مردم پادات لچی کنگا لگے کہ انچی منافق لہتے استتاں کہ ظاہرا ہم مسلمانی کتگا، حقیقتا مسلمان نیتاں، مسلمانانی کمزور کنگے خاطرا پادت کن گوشتے کہ نو نبی وفات کتا، دین التا نو دین نی، ای واسطہ کہ نبی وفات کو۔ یک نیمگے منکر نبوت بدبخت مسیلمہ کذابا بلائیں لشکری تیار کتا، یک نیمگے محمد رسول اللہ وفاتی ٹپتا جان، یک نیمگے مانین زکات و دگہ مسائل۔ ایچو پریشانی گوما گوما کسی سمجھ ہم کارا نہیں۔ حضرت عمر وڑی جری انسان گوشگائن، کسی بوشی محمد رسول اللہ وفات کتا، ما یہ سرا قلم کئی، کس برداشت کت نہ کن۔ واجہ مصلا کس خالی چارت نہ کن۔ واجہ جاگہ و نندہ جاہاں کسا، کس خالی چارت نہ کن کہ ساری حبیب دا جلوہ افروز بوتا، مرچی کس نہیں۔ یہ حالتا کس چارت نہ کن۔ یہ خطرناکیں حالتا حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ اعلان کو، بی جہاد بی۔ کسی نہ منی، بس آئی سر قلم کنگ بی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمانی، ما ایٹی مکہ مکی نرمی کو، مات کوں کہ ما گو حالات سخت خراب ہیں۔ انو تو دے مدینہ خالی کنے سجنے جنگا برے۔ حالات چو خراب ہیں، مردم کافر بوگا، مردم ایمان چی دراگا، لہتے مردم مانی نے زکاتا۔ تو بہرحال اے ٹیم با ایشانی گوں مقابلہ فی الحال مبی۔ حکمت عملی یا کم و باز حالات وشتر بنو کنن۔ حضرت فرمائنی عمر رضی اللہ عنہ کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ فرمائن، آیا تو آ ٹیما مسلمان نیتے، بلائیں دلی رہتے، مسلمان بوتے نو بزدل بوتے؟ اے گپے جا اور گوشتے جنگ بی، واقعی بی، ہر کجا مردم یا پیغمبر علیہ الصلوۃ والسلام زمانہ ہا اگاں یک سادی زکات داتا، مرچی ہمی سادہ مزن ہم ای سرا قلم کن، ہمی سادہ مدن ہم ای سرا قلم کن۔ ای طریقہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گوشی، ما ہم گپ خیر تیار بوتوں، ما ہم تیار بوتاں۔ لیکن رندا ما چارے، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ سمجھداری فیصلہ ہا، حالات ہم ٹھیک بوتاں، کافر مسلمان ہم، مسلمان ہم، ہمیں مردم کہ کافر بوتگاں، ای دوبارہ ہم مسلمان ہم بوتاں، ظالم جنگ بوتاں، دین حفاظت بو، قرآن حفاظت بو، ایمان حفاظت بو۔ من چارے حضرت ابوبکر صدیق سمجھداری، من چی سوچگا توں، آئی سوچ کجا ہا، و آئی فیصلہ ہا، آئی کارا، آئی کردارا کجام رنگیں فیصلہ کو خوبصورت ہیں۔ تو گوشی کہ بس منی اے روچ سرا منی عمر پوری زندگی اعمال قربانا، پوری خاندان زندگی چی اے روچ ما حضرت ابوبکر صرف اور صرف بہتریں کہ اے رنگ بلائیں خطرناک سنگین حالت تا چونی سمجھداری فیصلہ کتی۔ تو اے شان بیان کتا اور وحدہ۔ تو اللہ تعالی قرآن شریف توکا فرمائیں کہ لا تحزن ان اللہ معنا۔ اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دے خوف زدہ بو، تو غم زدہ بو، پریشان بو۔ تو اے ٹیم با اللہ تبارک و تعالی فرمائے، لا تحزن ان اللہ معنا۔ تو غم زدہ مبو، اللہ مئے گما گوننگو۔ تو پریشان مبو، اللہ مئے گما گوننگو۔ اللہ مئے گما گوننگو۔ نو گور بکن بچار، اللہ فارمولہ و قانون چی کہ اللہ معیت گوں کئے گمائیں، اللہ مدد گوں کئے گمائیں، اللہ کئے گمائیں۔ ان اللہ مع المتقین، ان اللہ مع المحسنین، ان اللہ مع المؤمنین، ان اللہ مع الصابرین۔ اللہ صبر کنوکانی گومائیں۔ لہذا دو ابوبکر صدیق یک شان والا صابری، حضرت اللہ تبارک و تعالی متقیانی گومائیں۔ لہذا ابوبکر صدیق اتکل اتکی آئیں، اللہ تبارک و تعالی مومنینانی گومائیں۔ لہذا ابوبکر صدیق مومنانی مومنیں۔ اللہ تبارک و تعالی معیت مومنانی گومائیں، متقی گومائیں، صابر گومائیں، شاکر گومائیں۔ لہذا تمامی صفاتاں چی متصف حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ لہذا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کہ آسمان مشہور عتیقیں، زمین مشہور صدیقیں، مردمانی دل لائقیں و محمد رسول اللہ رفیقیں۔ یار غار نبی، وفادار نبی، جان نثار نبی، تابعدار نبی، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، عاشق صادق، محب با اخلاص، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ تو بہرحال ما عرض کو کہ اللہ تبارک و تعالی فرمائے، لا تحزن ان اللہ معنا، غم زدہ مبو، اللہ مئے گما گوننگو۔ اللہ کے گما گوننگو گڑا عام مردمی نہیں۔ پیغمبر گوشگائیں، اللہ مئے گما گوننگو، منی گما گون نہیں نا، مئے گما گون، پیغمبر گما اللہ چونیا گوننگو۔ اللہ معیت حضرت ابوبکر گما بلائیں شان خصوصیت۔ و حضرت ابوبکر صدیق رضی اللہ، ما ساریا گو کہ اللہ قانونی، کہ اللہ معیت متقیانی گومائیں، مومنانی گومائیں، اور اے طریقہ پاک باز و پاک دامنانی گومائیں اور صابرینانی گومائیں۔ لہذا اے تمامی صفاتانی گوما حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ متصف ہیں، تب جا کے اللہ معیت قابل و لائق بنتا۔ تب جا کے اللہ معیت لائق بنتا کہ اللہ تبارک و تعالی فرمائنگائیں کہ تو بگو اے نبی صلی اللہ علیہ وسلم ہمیں گو کہ لا تحزن ان اللہ معنا، اللہ مئے گما گوننگو تو غم زدہ مبو، اللہ مئے گما گوننگو غم زدہ مبو۔ پدا اللہ فرمائے، فانزل اللہ سکینتہ، اللہ تبارک و تعالی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ سکون ہم انتظام فرمائیں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وھدے کہ غم زدہ ایں، اللہ تبارک و تعالی خصوصی سکینہ نازل فرمائیں۔ سکینہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آئی سرا نازل بو اور ای طریقہ مطمئن بو، سکون بو۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ فرمائنی، سکینہ طمانینہ تا گوشن۔ و علامہ ہروی رحمت اللہ علیہ فرمائنی، سکینہ یک انچی چیزی کہ توکا سے چیز مان، یک انچی چیزی نامی کہ توکا سے چیز مان، نور، نوری مان، اور ای طریقہ روشنائی کہ نور سکینہ کہ سر نازل بی، تہاریں دل ہم روشنا بی، تہاریں دل آئی روشنا بی، گندیں دل آئی صاف بی۔ اور ای طریقہ نور گوما روح ہم مان، روح مان، روح چی روحانیت رسی، استقلال رسی، ہمت رسی، نیکی صلاحیت مردم مضبوط بوان بی۔ و مردم سر ہمت بی کہ من نیکی بکئیں، اعمال بکئیں، کار خیر بکئیں، و ای طریقہ یار نیکی و نیک اعمال نصیب بی۔ تو ای اللہ تبارک و تعالی فرمائیت کہ آئی سرا سکینہ نازل بو۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ سرا سکینہ نازل بو۔ اللہ خصوصی رحمت آئی سرا نازل بو تاکہ آئی دل مطمئن بہ بی، آئی غم کمتر بہ بن کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بارہا انچو غم زدائیں، انچو پریشانی، آئی کاریشانیانی توکا، آئی ملوریانی توکا، آئی ملال توکا کمی بے، تاکہ آ سکون بہ بی۔ وہی طریقہ اللہ تبارک و تعالی فرمائیں، فانزل اللہ سکینتہ، اللہ وتی سکینہ آئی سرا نازل فرمائیں۔ اور اشی چہ بعد اللہ فرمائیت، وأیدہ بجنود لم تروها، مدد کو اللہ تعالی یرا انچی پرشتہانی ذریعہ، انچی لشکری ذریعہ کہ لشکرانا گندگا ات۔ چمیشہ فرمائیں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وھدی کہ مردمان دی کہ گارے دپا آتکاں، تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پریشان بو، واجہ شو واجہ ای مارا گندی، ای دا گارے دپا ترگا، ای مارا گندی۔ تو فرمائیت، پیغمبر اسلام فرمائیت، ہچ پریشان مبو، پرشتہ مارا وتی بازلانی تہا چیر داتا، اے دوہاں روچو کوش بکن مارا نہ گندی۔ و فرمائیت، ہمیں ٹیمبا ہم چارتی، ہمیں مرد ہمیں دا پیشاپا راگے۔ واجہ فرمائیت، بچہ ایشی مارا بدیستے دا راہ دا پیشاپی نہ کو۔ شمے دیما ایشی وڑ پیشاپ نہ کو۔ و مارا نہ گندگائیں، میں دیما آتکا ہم مارا نہ گندگائیں۔ رب ذوالجلالہ انچی لشکری ذریعہ میں مدد کو۔ انچی پاکبازی، پاکیزی لشکر، پاکیزی مخلوق کے ذریعہ میں مدد کو۔ ای طریقہ پرشتہ آتکاں، پرشتہ وتی بانزلانی توکا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پیغمبر علیہ الصلوۃ والسلام را چیر دا۔ آ دشمن ہزار کوشش کو نہ دیست، ہزار کوشش باوجود نہ دیست۔ ارے ہمت نبو ہم چارگے۔ تو چمیشہ واجہ فرمائیت، بچا، اگاں ایشی مارا بدیستیں، ایشی را ہمت نبوتگے کہ میں دیما پیشاب بکن۔ تو اے گندگے، نہ گندگے دلیلیں، نہ گندگے ثبوتیں کہ مارا نہ گندگائیں۔ یہ واسطہ کہ مارا پرشتہانی ذریعہ اللہ تعالی چیر داتا، حفاظت کو۔ تو چمیشہ رب پاک فرمائیت، وأیدہ بجنود لم تروها، اللہ مدد کو، آئیے تائید کو انچی پرشتانی ذریعہ، انچی لشکری ذریعہ کہ لشکر نہ گندگا آتا۔ پرشتہ آتا، پرشتہ گندگ نہ بو۔ انچی لشکری ذریعہ کہ لشکر نہ گندگا آتا۔ یہ رب پاک بیان فرمائیت۔ و اللہ فرمائے، وجعل کلمۃ الذین کفروا السفلی۔ اور ہما مردم کہ کافر و مشرک اتاں، ہنی کلام را اللہ تعالی لچیانا ناکام کو، نامراد کو۔ اللہ ما شمارا عمل کنگی توفیق نصیب۔